گوادر سے رپورٹ کر رہے ہمارے بیورو چیف سلیمان ہاشم۔ نیشنل پارٹی کے مرکزی رہنما، ایم این اے اور قومی اسمبلی کے قائمہ کمیٹی برائے نشر و اشاعت کے ممبر پھلین بلوچ نے آج گوادر پریس کلب کا دورہ کیا۔ ان کے ساتھ نیشنل پارٹی کے مرکزی رہنما، سیکرٹری برائے ماہی گیر آدم قادر بخش، نیشنل پارٹی کے دیگر رہنماؤں میں زبیر ہوت، عبدالقادر اور دیگر بھی ان کے ساتھ تھے۔ الیکشن کمیٹی گوادر پریس کلب کے چیئرمین ایم بی سالک نے نیشنل پارٹی کے رہنما کا پرتپاک استقبال کیا۔ صحافیوں کی بڑی تعداد نے ان کی پریس کلب آنے پر انہیں خوش آمدید کہا۔ انہوں نے گوادر، بلوچستان اور پاکستان کے سیاسی حالات پر اپنے خیالات کا اظہار کیا اور بعد میں صحافیوں کے مختلف سوالات کے جوابات دیے اور آخر میں مہمانوں کو پریس کلب کی جانب سے ضیافت بھی دی گئی۔ گوادر پریس کلب ءِ سنگتانی، وتی پارٹی ءِ سنگتانی، وتی براس حاجی صاحب ءِ، حاجی محمد شریف ءِ، شما درستانی انتہائی مشکور اوں کہ شما مارا عزت ءُ شرف بخشات کہ ما گوادر ءِ یعنی آواز یا بلوچستان ءِ آواز یا بلوچ ءِ آواز، اوورآل کہ بلوچ ہرچ نامے بداں ہما جاگہ ءَ کہ فٹ بی۔ ما ادا منی رندا من کسی دومی منی ادا پروگرام انت کہ ما گوادر پریس کلب ءَ یک رندے پدا ساری ءَ مئے پارٹی ءِ پروگرام بوتگ ات۔ مرچی چونکہ ما وت بطور نمائندہ یک پارٹی ءِ منی چونکہ تعلق بیش ہمے ہند ءُ علاقہ ءَ، ما ہمیدا ونتا، وتی ایٹتھ نائنتھ کلاس ءَ ما ادا ایجوکیشن بیش ہمیدا کرتا، منی والد صاحب ہمدا پڑھائی بوتا۔ چونکہ ادا گپ بوگ ءَ ظاہر یقیناً ملک ءِ اور خاص کر مئے ریجن ءِ تک چے بوگ ءَ، ایشی ءَ کمی مختصراً حال احوال کناں۔ چونکہ شما درا باخبریں مردمے، باعلمیں مردمے، انوں موجودہ صورتحال کہ مئے ریجن ءَ ہستیں، مکران ءَ یا بلوچستان ءَ، تو یک تشویشناکیں صورتحالے۔ ادا لا اینڈ آرڈر سچویشن ءَ را انچو گمبھیر صورتحالے کہ ایشی حل کنگ ءَ، ایشی را پراپر منیج کنگ ءَ چو یک میکانزم ءِ دیما آیگ ءَ نہ انت کہ ریاست ءِ ہما ذمہ داریں ادارہ بہ بی یا حکومت وقت بہ بی، آئی کرا اے وڑیں میکانزم بہ بی کہ آ اے مئے عوام ءِ خاطرا و پہ اے ادے سرزمین ءِ خاطرا امن ءَ را بحال کنگ ءِ خاطرا چو خاصیں مضبوطیں میکانزم نیست۔ صرف یکیں ایجنڈا است کہ جی آپریشن، آپریشن، آپریشن۔ ما ایشاں وقتاً بہ وقتاً ہر جاگہ کہ مئے ہما ادارہ ءِ تھرو ڈسکشن بوتا، اسمبلی فورم بوتگاں، باقی دیوان کہ بوتگاں، ما ایشاں سمجھارنے کی کوشش کمی کرتا کہ بھئی اے دا دنیا ءِ ہر جاگہ شپ چارے اودا کہ اے وڑیں حالات بوتگاں، جنگ و جدل بوتگاں یا اودا تحریک کہ بوتگاں، آیاں گوں آپریشن ءَ ختم کنگ نہ بوتا، آیانی واستہ سیاسی ڈائیلاگ بوتا، سیاسی طور آیانی راہ متعین کنگ بوتگاں، تب جا کر اودا امن آتکا۔ سری لنکا ءَ، افغانستان ءَ یا دومی سیمی کہ داستان جنتا۔ اور آئی ءَ چہ بعد ما کہیں ما وتی مکران ءِ حوالہ کمی بعد، چونکہ مئے تعلق یک انچیں علاقہ ایں کہ ادا صنعتکاری بالکل نہ ہونے کی، مگش بلکہ نیست ایں۔ واحد جاگہ گوادر ایں کہ ادا کمی بعد فشریز ءِ حوالہ چیزے ایکٹیویٹیز بوگ ءَ اور دومی تربت ءَ وڑیں صنعتکاری یعنی پنجگور ءَ بھی نیست ایں، چدا برزا برو تاکہ کوئٹہ مردم سر بی۔ دوئیں ڈسٹرکٹ ءَ یکے حب ایں، یکے گوادر ایں کہ ادا، اے ساری کوئٹہ اور حب اور گوادر ایں کہ ادا کم و بس مردماں روزگار شامل وسائل اچ رسگ ءَ۔ نوں ادے بارے ءَ بھی ایشانی پالیسی ہمے وڑ بوگ ءَ انت کہ آ من ہر جاگہ گوشتہ، منی موقف بھی ہمیش انت کہ ما صرف ادا مزدوری حد تک ہمے لوکل کمیونٹی انوالو ایں، باقی بزنس دومی مردم کنگ ءَ انت کہ آ وتی ہما تو گوشے کوٹیانی تہ نشتگ انت یا وتی کاروبار آن لائن سر کنگ ءَ انت، آیانی نہ پچ خراب بی، نہ آئی دست خراب بی، نہ آئی جسم ءَ را، جان ءَ را خطرے است۔ مئے مردم سے سے چار چار روچ ءَ پاکہ کشی شکار ءَ، نوں آئی جیب ءَ 25، 30 ہزار روپے پرافٹ کے، ما ہمیشی واسطہ وتی ماہ ءِ منصوبہ بندی ءَ کناں۔ ادا مارا چو مشکلات یقیناً سک باز انت۔ اور اندازہ ہمیش کہ گیشتر بلوچستان نہ بیت، بلوچستان ءَ کس آن بورڈ نہ زوری، بلوچستان ءَ کس سلیکٹ نہ داں، بلوچستان ءَ کس سیاسی حالاتانی سرا ڈسکشن نہ کن۔ آ ذاتی تعلق ءِ بنیاد ءَ کسی رو مرچی است، یعنی ہیڈ لائن جوڑ بی، باندا ایشی اہمیت بھی ختم بی۔ اور ما وتی کوشش کنگا ایں کہ ما وتی اے علاقہ ءَ فوکس کت، ما چونکہ ہر ٹائم کہ فلور کہ رسی، ما گڑا بلوچستان ءَ ڈسکس کنیں، ما حلقہ وائز ءَ را محدود نہ کنیں کہ جی ما پنجگور پہ کنیں، تربت پہ کنیں۔ ما گڑا اوورآل بلوچستان ءِ معاملات ءِ کنسپٹ ءِ بنیاد ءَ گپ جنیں، چونکہ ما اودا یک پارٹی ءَ را ریپرزینٹ کنگا اور بدقسمتی ءَ مئے پارٹی ءَ اودا دگہ نمائندگی نیست ایں۔ آ کجام وجہ نیست ایں، آ بھی مردم شما، شما چہ زیادہ، شما زیادہ باخبر ایں، باعلم ایں اور آ سبب ءَ زانیں۔ مئے کوشش ہمے بیت کہ ما وتی ہمے یک یکیں ہتھیاریں آواز ءَ، ما ہمے آواز ءَ انشاءاللہ تعالی ہر جاگہ کہ مارا موقع رسی، ما ایشرا انشاءاللہ شاندار، جانداریں اندازے وتی مخلوق ءِ نمائندگی کنیں۔ اور ادے ہرچی کہ شمے علاقہ ءِ حال احوال است، شما مارا وقتاً فوقتاً آگاہی ہم دات کرت کنیں۔ مارا ہما فورم کہ رساں، ما آئی تہا پدا انالائز کناں اور معاملاتاں دیما کاراں۔ شمے زیادہ ٹائم نہ گریں، شمے شارٹ ٹائم است، من شمے طرف آتکا، شمے باز مہربانی کنیں، پدا شما مارا حوصلہ دات، عزت دات اور ما ہمے گپ ءَ گوشتن کہ شمے وجہ یقیناً شمے شناخت شمے قومی وائس ءِ، قومی ترجمانی حوالہ ءَ شما وتی معاملات ءَ ہر ٹائم ءَ پریس کلب گوادر ءَ ہائی لائٹ کرتگ۔ اور شمے الحمدللہ من چارتش یک شریں بلوچستان ءِ جرنلزم ءِ تہ شمے شریں یک پوزیشن ءِ مقامے استیں۔ کیونکہ شما بھی مشکلات ءِ شکار ءَ، شمارا بھی پریشانی سامنا استیں۔ چونکہ اے معاشرہ انچیں مردم را اے چیز فیس کنگ کپاں۔ من یک رندے پدا شمئے باز مشکور و منتوار آں کہ شما ہر ٹائم باید مہربانی کہ شما آئی حوصلہ افزائی کنی، آرا عزت بخشی۔